لشند پیر ارچی دے زمانگ مرشد جان عشق شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان عشق شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان او لری داسی کمال خایستا سپین جمال راجوندی کړل مړه زړونه په توفیق د ذل جلال راجوندی کړل مړه زړونه په توفیق د ذل جلال زار طبیبی روحانی دے زمانگ مرشد جان زار طبیبی روحانی دے زمانگ مرشد جان عشق شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان عشق شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان جال شند پیر ارچی دے زمانگ مرشد جان جال شند پیر ارچی دے زمانگ مرشد جان اولوی ولی دا اللہ ہم وارث میں دا جانان احمد ثانی لقب ورکلو سیف الرحمن احمد ثانی لقب ورکلو سیف الرحمن چه محبوبی سبحانی دے زمانگ مرشد جان چه محبوبی سبحانی دے زمانگ مرشد جان بیشک شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان بیشک شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان جان شند پیر ارچی دے زمانگ مرشد جان جان شند پیر ارچی دے زمانگ مرشد جان او بیمار زلشی قرار چی راشی تر دربار انوارات و بیوزات خوروی گل عزار انوارات و بیوزات خوروی گل عزار گل رخسار نورانی دے زمانگ مرشد جان گل رخسار نورانی دے زمانگ مرشد جان بیشک شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان بیشک شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان جان شند پیر ارچی دے زمانگ مرشد جان بیشک شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان او ډیر بشمار موردان لری تا قدردان رنگ رنگ کلوی با جوړ خکاری هر ځای سالکان او رنگ رنگ کلوی با جوړ خکاری هر ځای سالکان هر سالک تر قربانی دے زمانگ مرشد جان هر سالک تر قربانی دے زمانگ مرشد جان بیشک شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان بیشک شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان جان شند پیر ارچی دے زمانگ مرشد جان جان شند پیر ارچی دے زمانگ مرشد جان او زا برهان زیایی چه اشعار جوړوما په صفت د خپل مرشد مزیدار جوړوما او په صفت د خپل مرشد مزیدار جوړوم د سر تاج د هر سیفی دے زمانگ مرشد جان دا نظری باطینی دے زمانگ مرشد جان بیشک شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان بیشک شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان جان شند پیر ارچی دے زمانگ مرشد جان جان شند پیر ارچی دے زمانگ مرشد جان بیشک شیخ احمد ثانی دے زمانگ مرشد جان